مناسک حج ءِ نیاما منا ءِ عارضی کیمہ بستی ءَ 8 ذوالحج ءِ سرجمیں روچ ءَ قیام ءِ نیاما پنچیں وقت ءِ نماز ادا کنان ءَ سرجمیں دنیا ءَ چہ لکھاں عازمین حج لبیک اللہم لبیک کہ آواز بلند کنان ءَ حج ءِ رکن اعظم وقوف عرفہ ءِ واستہ 9 ذوالحج ءَ نماز فجر ءِ ادائیگی ءَ پد میدان عرفات ءَ روانگ بوگا انت۔ چیف سیکرٹری بلوچستان عبدالعزیز عقیلی ءِ چیردستی ءَ بشی ہورانی پلان ءِ تیاری ءُ حفاظتی انتظامیہ ءِ حوالہ ءَ اجلاس ٹہینگ بوتگ۔ اجلاس ءَ ایس ایم بی آر روشن علی شیخ، سیکرٹری پی ایچ ای صالح محمد بلوچ، سیکرٹری زراعت امید علی کھوکھر، سیکرٹری لائیو اسٹاک ارشد حسین بگٹی ءُ اے دگراں اے دیوان ءَ بہر زرتگ۔ چیف سیکرٹری ءَ درائیں سیالداریں سرکاری محکمہ ءِ میان کوآرڈینیشن ءُ ہور ءِ آپانی نالی، سیوریج سسٹم ءِ شر کنگ ءُ صفائی ءِ ہدایت کنان ءَ گوشتگ کہ صوبائی کابینہ ءَ آپ ءِ روگ ءِ راہاں سر ءَ تجاوزات ءِ ہلاپ کارروائی ءِ فیصلہ کنگ بوتگ ءُ ایشی ءِ سرا زوت کار کنگ ءِ تچکی دئیگ بوتگ۔ گوادر ءِ پریس کلب ءِ دیما احتجاجی روانک ءَ چہ تران کنان ءَ حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمن بلوچ ءَ گوشتگ، مروچی تیوگیں ملک ءُ دنیا ءَ منشیات ءِ ہلاپ ءَ میان استمانی روچ برجاہ دارگ بوگا انت۔ اے درگت ءَ آئی ءَ گوشتگ، اے یک پندلے تہا بلوچ قوم ءَ منشیات ءِ دلدل ءَ پسینگ بوتگ، ایشی ءِ تہا تباہ کاری ءَ چہ ہچ لوگ نہ رکتگ۔ منشیات مئے ورناہاں دیمکے وڑا چٹگا انت ءُ آہانی صلاحیتاں زنگ آلود کنگا انت۔ منشیات ءِ گر ءُ دار کنوکیں ادارہاں انتظامیہ، پولیس ءُ ایجنسی ہوار انت، بھتہ خوری ءَ ملوث انت۔ پاک فوج ءِ شعبہ تعلقات عامہ I S P R ءِ ڈائریکٹر جنرل میجر جنرل احمد شریف ءَ گوشتگ، پاک فوج ءَ وتی احتسابی عمل وت سرجم کتگ۔ ہما افسراں جی ایچ کیو، جناح ہاؤس ءُ فوجی تنصیبات ءِ حفاظت ناکام بوتگ، آہانی ہلاپ ءَ کارروائی بوتگ۔ لیفٹیننٹ جنرل ءِ عہدہ ءَ ہوار سئے افسرانی ملازمت ءَ چہ فارغ کنگ بوتگ انت۔ گورنر بلوچستان ملک عبدالولی کاکڑ ءَ گورنر ہاؤس کوئٹہ ءَ انصار برنی ٹرسٹ ءِ چیئرمین انصار برنی ءُ وائس چیئرمین شاہین برنی ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءِ نیام ءَ گورنر بلوچستان ءَ انصار برنی ءِ خدمات ءِ حوالہ ءَ چہ آئی کرد ءِ سرا ساڑتگ، زند ءِ ہر پڑ ءَ وتی کرد ءَ گیش کنگ ءِ کوشست ءَ کنت ءُ آئی ءَ گوشتگ، بلوچستان ءَ درستاں گیش چک مات بوگ ءِ نیام ءَ زالبول بیران بنت، اے بازیں بژنیں گپے۔ صحبت پور ءَ عید ءِ نزیک بوگ ءَ پد دلوتانی منڈی ءَ مچی گیش بوتگ، بلے گران نیادی ءِ سبب ءَ دلوتانی گرگ ءَ مہلوک پریشان ءُ بیپاری ہم اثرمند انت۔ کوئٹہ ءَ کسان اتحاد تنظیم ءِ نیمگ ءَ چہ پریس کانفرنس کنگ بوتگ۔ پریس کانفرنس ءَ گوشگ بوتگ کہ دہکانانی زمین ءِ سرا کیو ڈی اے درقانونی وڑا اسکیم لانچ کتگ ءُ آہاں لوٹ کتگ کہ کیو ڈی اے فراڈ ءِ بار مہ بیت۔ اوستہ محمد ءَ عید ءِ نزیک بوگ ءَ پد دلوتانی منڈی سمبھینگ بوتگ، بلے سرین پروش ءِ گران نیادی ءَ بیپاری ءُ گروک گیشی نیادانی سبب ءَ جنجالانی آماچ کتگ۔ بیپاریانی گوشگ انت کہ شریں نیاد ءَ بہا نہ بوگ ءِ سبب ءَ وتی دلوتاں واتر لوگ ءَ آرگ ءَ انت ءُ گوستگیں سال ءِ مقابلہ ءَ اے سال ءَ دلوت باز کم بہا بوگ ءَ انت۔ پاکستان ءَ اولی رند ءَ ایف بی آر ءِ ریکارڈ محصولات ءِ وصولی بوتگ۔ بنجاہی ہزانگ ءِ وزیر اسحاق ڈار ءَ جون ءَ تنیگہ جم بوتگیں محصولات ءِ بابت ءَ چہ ٹویٹر ءَ بیان ءَ شنگ کتگ، گوشتگ کہ اے اولی رند انت کہ فیڈرل بورڈ آف ریونیو ءَ 26 جون ءَ داں محصولات ءِ مد ءَ 7000 ارب کلدار یکجاہ کتگ ءُ 30 جون ءَ داں ایف بی آر ءِ محصولات ءَ مزید گیشی کئیت۔ زانگ بہ بیت کہ قومی اسمبلی ءَ آئندہ مالی سال ءِ واستہ 14480 حجم ءِ بجٹ منظور کنگ بوتگ۔ کراچی ءَ روسی کام تیل ءَ چہ لڈتگیں جہاز کراچی پورٹ ءَ سر بوتگ۔ روسی کام تیل ءَ چہ لڈتگیں بحری جہاز کلائیڈ نوبل کراچی پورٹ ءَ سر بوتگ ءُ جہاز ءَ لنگر بوگ ءَ پد جہاز ءَ آئل پیگ گوں لگائینتگ۔ زانگ بہ بیت ایشی ءَ چہ ساری 11 جون ءَ اولی روسی کام تیل کراچی بندرگاہ ءَ رستگ۔ 183 میٹر دراجیں روسی جہاز ہیرو پوائنٹ ءَ 45000 میٹرک ٹن تیل لڈگ بوتگ۔ زری طوفان ءَ چہ پیسر جہاز کراچی ءَ رسگ ءَ سوبمند بوتگ۔ اے بابت ءَ چہ وزیر مملکت برائے پٹرولیم مصدق ملک ءَ گوشتگ، روس ءَ چہ تیل ءِ یکشل ءَ دئیگ ءِ بندات ءَ چہ نیاداں فرق کپیت ءُ ایشی ءِ ہم اثر مہلوک ءَ داں رسیت۔ اسلام آباد ہائی کورٹ ءَ حامد گسی پرمان ءَ ابید شیریں مزاری ءِ دزگیری ءِ سرا توہین عدالت کیس گوشدارگ بوتگ۔ آئی جی اسلام آباد ءَ پسہ اسلام آباد ہائی کورٹ ءَ جم داتگ اَنت۔ وتی پسہ ءَ آئی جی اسلام آباد ءَ گوشتگ، حامد گسی پرمان ءِ ہلاف ءَ ہما تاثر جوڑ بوتگ اَنت، آئی سرا من شرمندہ آں ءُ پہلی لوٹاں۔ آئی ءَ گوشتگ، آؤکیں وہد ءَ چشیں جاورھالاں چہ رکگ ءِ واستہ آفس آرڈر شنگ کتگ۔ پولیس افسراں آرڈر داتگ کہ حامد گسی پرمان ءِ سرا سرجم عمل درآمد یقینی جوڑ بہ بیت۔ اداروکی صدر مملکت صادق سنجرانی ءَ بلوچستان ءِ پنچ ججاں مستقل کنگ ءِ منظوری داتگ۔ مستقل بوتگیں جج جسٹس محمد عامر نواز، جسٹس اقبال قاضی، جسٹس شوکت رخشانی، جسٹس گل حسن ترین ءُ جسٹس سردار احمد علیمی اَنت۔ عید ءِ آیگ ءَ گوں مستونگ ءَ ایرانی پٹرول ءِ نیاداں بانزل پر بوتگ۔ یونین مافیا دل ءِ تب ءَ نیاد بندیت ءُ مہلوک ءَ دوئیں دستاں لٹ پل کنگ ءَ اِنت۔ ساری ءَ ایرانی پٹرول ءِ نیاد 180 کلدار بوتگ، جبکہ مروچیگ ءَ 255 کلدار ءَ فی لیٹر ءَ سر بوتگ۔ گوریچانی دمگاں گرمیں زور گیش بوگ ءُ مقبوضہ کشمیر ءَ طوفانی ہورانی پیشکشی کنگ بوتگ۔ بنشون ءِ ردا دریاہاں آپ ءِ بہاؤ گوستگیں 10 سال ءِ ریکارڈ پروشان ءَ درستاں گیش اِنت۔ دریائے سندھ، جہلم ءُ چناب ءَ سیلاب ءِ ترس ودی بوتگ۔ ہار ءِ جاورانی سبب ءَ پی ڈی ایم اے ءُ ضلع انتظامیہ ءَ الرٹ شنگ کتگ۔ ایشی ءِ گر ءُ دار ءِ واستہ فیڈرل فلڈ کمیشن ءَ مانیٹرنگ سیل ہم جوڑ کتگ۔ پاکستان ءِ مرکزی بینک ءَ شرح سود ءَ گیشی کتگ۔ اسٹیٹ بینک ءِ ہنگامی دیوان ءَ شرح سود ءَ گیشی ءِ فیصلہ کنگ بوتگ۔ اسٹیٹ بینک ءَ شرح سود ءَ 1 درسد گیشی کتگ۔ نوں کل شرح سود 21 درسد ءَ چہ گیش بوان ءَ 22 درسد ءَ سر بوتگ۔